وبوشي أحمد خطيب أجور كيتشون مقاساك مالا بدوري متشوندي هشينود أتشوم ولا بو أحمد خطيب تشويا وحافظ أسد بيرئيس الجمهورية وأيوب بيرئيس وزراء حكمت قوت كوري أموت نيوسي ما مذاكرة يوز مشكر بيدورش حافظ أسد را وج رئيس وزراء را عزيز هوت ما مذاكرة شكر وأزو عزيز أمتشونجم رئيس وزراء محمود أيوبي أمتشونجم السلام عليكم السلام طبعا ديدو ظرف دو ظرف شي فاكري وما نبي مشكلة ما سرم دوي ما ظرف شي دينو بشي ما أبو أمبورتي ديمقراطي كردي سوريانا وبوجي مذاكرة جنابي تار خون أهلا وسهلا أنتو أخوانا وأنتو منكم غراب عربي مرة ذنكر طبعا كردي يعني يسمي الرد يعني ترحيب كر وأمرو بنوتن أمكن بنشاق يبنوه لبرنا كرم حقي وجوار بكرمنا أهلا وسهلا وإن شاء الله نشوف أمشون ولا أمكشتن نيجيكو قصر الجمهوري عزيز قوان نورم خير تنوري قوموا عسكري ناكري أترسم تشتغل دار اللاف كفن ما بقرن بمن عسكري بلون قلت بتاني عري مو زرطنا أبتاني شو مذاكرة ظرف دوي ظرف فاكرية ويكون جام حرس برقي بمو مذاكرات فخامة رئيس مرة أكيد قلت تفضل أشوف قشت منيفي أوي درجة ما رجو مدي يك جودو دوكات وين داخل وين رايح لما كان خيره أنا أسكني أشوف موجود أمراس دتسو بي مروكر أزونين دارو برقي قلت كاركو موقع كم جنب فخامة رئيس خير نقول مذاكرة خد مرة أكيد بلا ورجيني نقول مو لك لفخامة الرئيس ورجيني يا مساقي بزور المستيني مدوي درخص مدوي فاكر جي درخص بنري حزب ديمقراطي كردي في سوريا هاو زرفيرون كرم بانشوغنو قوشت وسيجي ما قصد وزرف كانت عرضي بمكتوبي فو أقول فوت مزرفون روكر ومنون عفوق نري مواد الشرف 50 مليون كردي ومروكر ومقدبر جيركر أكرم كو أتشون بريد عزيز تولدو دنري هاوش دورو هوت بشومن لو تشاي تاخد بازي مقول مشام كان بريد تشي مقول يكونون هوت ونشتا جمري تكفم أمكي بريد جرب الشينين أمشون بريد والله ما هو في مكتبش مرة بشين لين الري وقوة هوياتكم مقادة مالو علاقة ما بياخد درخص دوي ومضمون جيروشون لنشهدوا ما يجون حزب يز مشكل ما مذاكرك جري جمهوري روماشوندية منو في بلال محمود ما تجوب ناديونه تدوي وقت دو انشقاق دنوف عزيز وطور ورشيد وشي بيبين ونشيرو في انشقاقي بينا أبي انشقاقي دوغي شي بيبين ما بستاذ حميد روغو ما مسته أكوري حزبي أرطغناكم ما فهم كير حزب جكر مودور نو شغلا تيقول لي سناكي اسكي ذاخرة من مزن هي كلتوري كردي وزموني كردي اسكي تدكور بكم وديسو از دوستيوا از افوليوا بس تبي حزبيا تكي عارف فلون قاوي روني انور تشتن جمهور خوستن اشيرات قرن سلسليمه لكوري حزبين باردو اكيد دست بنفسوندني بكم من شومي دست بكر دست بتشكر ببندو بوشا تشوم حلب من حلب ما قوموشي دو فاكر كردي عربي ما بند خلص كرن بندو شيرات ما تشوب كر ومدوخل كي وخل بربي شوبي مغو أصبح زي جركة
از پندو بدم دوی مدینو مکتب زهرا مدینو به رخصت ندارم بس ما رو فروتن و مکتبک ده نبی ما وکی پینجز خیدینو ما رو فروتن ایدجی مال مساقف و بلو کر بخو وکی 45 کی مو به هاتون فی داره وقتی پاکاکا لعفرین قچک خوندزدون دربر ما خبر شد مگو و کتبنو به پاکاکا دن مرو بلو کل قچکو فرنگی کردی عربی یعنی قصر سمک وی مباری پرگوتی دیسو گرکه ببیم وقتی از من کوری حزبی کریه بمرو او چی بیه یعنی حس کردنک چی بیه گرک از پندی کردی چی کم و گرک فرنگی کردی چی کم خیره بفکه ما او ده خوابی و بلکی تو زانه یعنی او ده مجی میبان آنتام دوتنه یعنی این عربی دوتنه عطار دوتنه آغا دوگ تم هبیو و اجی چوکی حف برکو بیم ما پر قوام چه دکر که ابا مجی میوانه رو ما قواز دو میوانه ده حتی وقت خوره رو دونشتم مسا دکر یکی دگو ترکو هنو گوتیه یکی بگو عرب هنو گوتیه یعنی پند دند کرن و دند کرنه خوب پندک ترکی پیشگیری و تن خود کرن داود غوجیم حزلقه فردودو مکری یعنی و خلیم داره سری شو مگود کرا که پندی کردی جیابن هبن لی افسر کتم نوف کتم وقتی مبوز دون مدین دنو ملتی ملت دو دنو خلکی ود بی و مگورن دو مدست بکر و فرنگی کردی جی گوتنت کردی و کفن لجام پرابین خیرم دیسو مجو و دیخ بوفکی خوفی دادی و وقتی مثل 3 سالاجی محکومی دیه و جی که جی چشمه و جی دیجی نظام چه و نوع ملت و در اگریمه شورده کردی شورده درو برو رغبت مرا چه بیگره که ویش بکم و پاچه اوه کتم و ما یوز میشکرن و هین از یوز میشکرم و از هین یوز میشکرم جی راحتا چوده بی نوکو مگو ما پندو چرات چکر ما پندو پنگ درو چکر پاچه پیرو پندی ما چکر لیابنو گشتک ده پیرو پندی دو کم بین پیرو پندی بی وقت لیوگره که و ما فرنگ چکر فرنگی کردی عربی پوچه مکر فرنگی عربی کردی اونو کجا فرنگی کردی چه دکم و ما فرنگی وقت ترمین رزمانی کردی به عربی و به کردی می چی کریه و ما پوچه برای ما کتاب سر هفتو چی کر دا چه تی پیشی من دا جدن برخوا حتی لکت کدارد